سلام تنهابليه كما يتعولي تختاتلتنا استفلا لزينات سبورت حيزا غريبا لخو قديمة نمكت تالخ مع مديمة مبلع عسرتش عنتا قطمات السبي برمير ليج جيبيا باستفلا لمرها قبرتات قزيلهم تساليتو مالو قانتاولا الانفرس عدقرات سمس قدوس جيرجيز سالدتو صوتا دما حدا معرن فتصم تاريخيبو قدم عرفتي بستغوص راقولات استزازمت صوتا فتصم تلاهون ان قانتا قدوس جيرجيز تعوم لسان هايلي ميكايل دما نابناي بعلو جول لغزيرو قانتاولا الانفرس عدقرات جول لغزير الله ولو الانفرس عدقرات ترقاقمتي معرن فلا يسعبو درجة بحدقا مراد كتوزاي خالتن نتباقنا ناب 10 تشوعات تعبي الله بهردار مسي إثيوبيا نقد بانك خلت معرن تفلالي إثيوبيا مدن دما مس فاسيل بارن تفلالين بربع مس شاقر كتما سراخبت سحول شرا بارن فلا يذكريم أبتعلت سمرحت ليك زخونة سيداما بونا نتخاتاتا لقزا نتبي مدربا يسعيو مسي إلكتريكون بارن تفلالي هاوسا كتمابت أب العلي آداما خلتن بعد عوات بمزقاب دما نتبا مس سيداما تماراري ألام نقطمات السبي برمير ليج جيبيا زعمت قانتا سيداما بونان هاوسا كتمان بسالسان حموش نتبي مرحول لوا فاسيل بسالسا درجات ركب مدرق النشرة 23 نتبي حيزا 10 تسريع الله زرزرنا بزحزنا لهم زعباتات وشتعدك سجر كلخو قانتات بشكليتا بصفحات بتتكا تكسر حاكم زلون بشكليتنيا برهان فقادو قليز علام تا بشكليتنيا كاب كل الحليفة بدرجها قرب موكالون بركز ولو لدرات ساتيفة حزي اب قانتا اماني تركب سقاو زفورو كم سب كارباي كاب ورداتاتن كتماتاتن تግራይ ኣብ ተተካቲ ሰገናት ብሽክሌታ ይነጥፋ ካብ ዝነበራን ሕዝውን ኣብ ምንቅስቃስ ካብ ዝርከባን ከተማ ውቅሮ ዝፈረየት ብሽክሌተኛ ብርሃን ፍቃዱ ቅድሚኣን ዝነበራ ብሽክሌተኛታት መርኣያ ብምግባር ናብ ስፖርት ከም ዝኣትወት ትገልጽ ሳይክል ጀመር ኩሉ 2006 መወዳእታ ኣካባቢ ጀሚረ ኣርኣየ ይነበረት ጸጋ ገብረያ ናታ كم أكون سلالة النورخو ناي عسر تكتيري أجمير كاو لشتشاور حلاك الأمامتين تانحة كاو ناب قانتا مسفن اندستريال انجيرين تتنبير ماوتي كاو نبزح للعمتها تاو تانحة كاو بسانكي كورونا أقواريزا كورونا نتورنت أقواريزا كاو دحر حموش سعامل تماليسي كاو مقالسة عندر تابل حالا نعدل لما أو مقالسة عندر تاجميرا ما أبولك كرونومتر زلوا بقعة زيادة زبالة مخانو تقلص بشكليتنيا برهان نحقراو قانتا بموكال أبز تفلالي ودر مدرخات كم زتساتفتون تحبر بثالي بإنديفيدوال تايم تريل ما يسعريا بس حس أو إيل سعر إن حدا قدنا هاتلا ليش إنه فخل نيرو بس بولاتا مالتي إثيوبيا شامبيونا إنديفيدوال تايم تريل شامبيونيا 0-0 أو التخايد إثيوبيا شامبيون أو إنديفيدوال تايم تريل والشعب درجاني هو أبز حز ساعات أبز تفلالي هاجرات نمودار عدلاتي فطر مهلاوم زجلسات إتا بشكليتنيا بوليسات تقدمتن مركب مسيرة نزغنا بشكليتا ماونتين أمتك وهابي جبات بال إن بي إنا نيرنا أقوالات هون أودات مات هزجن أو كل حد كاتيجوري إني إيه بشامالوتي إنه حزك لمثال هز بزحت ساعات وزينا نينا أبز عمت زي نا قانتا تتأمبرنا إننا دق قانتا إننا لأنا لتكالة لا كهل يعني تداخل منير هذا جن اشتينا تلع علامات لنا كاوز العلامات مزي هذا كفت للعدل بس حساب توصيهم تتسرح اللي ألف أبز حزوان أبكينا تركب برهان قدمينا بتبوتا مقعزة مس تلفزيون تجراي أبز نبرات أنحيت أب شامبيونا بشكليتا إثيوبيا غل تشعن 17 عام تمرت بزمز قبته وتصيت ناب كونتيننتال قانتا أماني نكتسنبر كم زحجزا زجلت كوينا زرقبت تعدل بروفيشنال تقداميت أبرتي عكم التسر حلو تزارب حزي أو عندر تاوز أنا حلو ما تبو عامة حليفة أبناي إنديفيدوال تايم تريل ورك أمسي كأودما بزوز إتيسو دما أقعد أم هوينا أماني الدراخيوة ماتيو إن أبز كانتا فريمان يخو ناز حارف عدلاي زير بروفيشنال هاينا يخو قدما يزور سبي قطمات برمير ليج إثيوبيا دحري ستوسن معلتات كزازميو كاب غانتا تግራይ غانتا مدرغ نشره
ኣብ ጽቡቕ ምንቅስቓስ ካብ ዝርከባ እውን ተጠቃሲት እያ። እታ ጋንታ ኣብ ካልኣይ ዙር ዘለዋ ጥንካረ ዓቂባ ብዝሐሸ ደረጃ ክትመጽእ ድማ ጽቢት ይግበረላ። መረስ ሃይለ ኣብ ዙርያ ስሑል ሽረ ዝሰናድኦ ጸብጻብ ከም ዝቐርብ እዩ። ሽረ ምናልባት የመጀመሪያ ጎል ዳንኤል ጆርጌ በአንድ ደቂቃ ልዩነት አንዱ ተሻረ፣ ይሄኛው ጸድቋል። مبل 19 سومن صوتا CBE بريمير ليج ኢትዮጵያ ዕለተ ረቡዕ በ4 ግጥማት ቀፂሉን ተሳለት ጋንታ ሽረ ምድረገነት ድማ ምስ ሸገር ከተማ ኣብ ዝነበራ ጾወታ ባዶ ንባዶ ተፈላለያ ንቀዳማይ ዙር ጾወታ CBE ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ድማ ማእኸላይ ብዝበሃል ብቕዓት ዛዚማላ ኣብ ጾወታ CBE ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ይሳተፋ ካብ ዘለዋ ጋንታ ትግራይ ሓንቲ ዝኾነት ጋንታ ሽረ ምድረገነት ብንጽጽር ካብተን ካልኦት ጋንታ ትግራይ ተስፋውሃቢ ምንቅስቓስ ብምርኣይ ዝሓዘቶ ውጽኢት እውን ዝነኣድ እዩ እታ ጋንታ ካብ ዘካየደቶም ሕሉፍ 19 ግጥማት ኣብ ኣብዝሓ ጾወታ 8 ግዜ ማዕረት ተፈላለያላ 5 ግዜ እንትትዕወት 6 ግዜ ድማ ተሳዒራ እያ ምስጋንታት ሸገር ከተማ ኢትዮጵያ መድን ቅዱስ ጊዮርጊስን ሓዊሱም ባህር ዳር ከተማ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራትን ኢትዮጵያ ንግዲ ባንክን ባዶን ባዶ ዝወጻእትሎም ግጥማት እንትኾኑ ምስ መቻል ማዕረ 2-2 ምስ ወላይታ ድቻ ድማ ማዕረ 1-1 ምፍላያውን ዝዝከር እዩ ተጋንታን ኢትዮጵያ ቡና 3-1 ሰዓረትሉ ውጽኢት እቲ ዝለዓለ ውጽኢት እንትትኸውን ንሐዋሳ ከተማ 1-ባዶ ንድሬዳዋ ከተማ ድማ 2-ባዶ ሰዓረትሉ ውጽኢትን ዝለዓለ ቦታ ዝነበሮም ውጽኢታ እዮም ካብዚ ተሳኺን ጋንታት መቐለ 70 እንደርታን 40 ምንጭ ከተማን 1-ባዶ ሰዓረትሉ ግጥማት እውን ካብቶም 5 ዓወት ጋንታ ገሊዮም እዮም በአንጻር ዚ ብጋንታ ሃዲያ ሆሳዕና ዝገጠማ ናይ 3-1 ስዕረት ድማ እቲ ዝደኸመ ውጽኢታ ኮይኑ ተመዝጊብሎም ካብ ጋንታ ሃዲያ ሆሳዕና ብተወሳኺ እታ ጋንታ ብጋንታ ሲዳማ ቡና ፋሲል ከተማ ኢትዮ ኤሌክትሪክን ነገሊ አርሲን አዳማ ከተማን ተሳዒራ እዮም ጨዋታዎች አሸንፈው የነበረው በሐዋሳ ዩኒቨርሲቲ ስታዲየም እንደነበር ይታወቃል ምናልባት ሽመክት ጎል ምድረገነት ሽረ ሁለተኛ ጎል አግኝቷል ኣብ ምክልኻል ኾነ ምጥቃዕ ተማጣን ዝበሃል እዋናት ዘሕለፈት ጋንታ ሽረ ምድረገነት 13 ጎላት ኣውፂራ ተመሳሳሊ 13 ጎላት ድማ ብኻልኦት ጋንታት ኣብ ልዕሊኣ ተቆፂርዋ እዩ 23 ነጥቢ ድማ ብምሓዝ ንቀዳማይ ዙር ጾወታ CBE ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዛዚማላ ካብ ሓደ ጾወታ ብማእኸላይ 1.2 ነጥቢ ትረክብ ነይራ ማለት እዩ እዚ ነጥቢ ድማ ኣብ ዝሓለፈ ዓመት ካብ ዝኣከወቶም ናይ ሙሉእ ሓደ ዓመት ነጥቢ እቲ ዝለዓለ ኮይኑሎም እዚ ውጽኢት ከም ጋንታ እንትረአ መልኢኻ ዘይሕጉስ ዋላ እኳ እንተኾነ ተስፋ ወሃብን ዝተባብዕን እዩ ብደረጃ ውልቀ ድማ ኣብዚ ዓመት ኣቤል ማሙሽ ዳንኤል ዳርጌን ሽመክት ጉጉሳን ዝለዓለ ምንቅስቓስ ዝነበሮምን ጎልዮም ዝወጹን ተጻወቲ እታ ጋንታ እዮም ንቐጻሊን ዝበለጸ ውጽኢትን ለውጥን ብዙሕ ዝተርፋ ጋንታ ሽረ ምድረገነት ብስነልቦና ኾነ ዓቕሚ ንኻልኣይ ዙር ጾወታ CBE ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ዝያዳ ድልዱል ዓቕሚ ሒዛ ክትቐርብ ድማ ትጽቢት ይግበረላ እጅግ በጣም አስደናቂ ድሪብሊንግ ምናልባት አቤል ሽመክት ጉጉሳ ተመልከትና ንምክትታልኩም መስኪነ ዜናታ ስፖርት ሰዓት በዚህ ፍጻም ብሩህ ግዜ